وش اتکے مڑاداریں چاروکاں، شما چارگا بلیدہ زامران نیوز و من رحمت غلام۔ مرچی بلیدہ ہما سوراپی ڈن ءَ ما اتکگیں کہ اودا گاڑیانی رجسٹر بوگا ایں کہ بارڈر ٹریڈ کمیٹی بلیدہ زامران ءِ ہما سروکاں گوشتگ کہ بیا ما شمئے گاڑیاں نوک رجسٹر کناں کہ بازیں ڈنی گاڑی است و بازیں را گاڑی نیست و وتی نام لکارینتگاں، ہماہاں کہ گاڑی است آہانی حق جنگ بوگا ایں۔ مرچی ما اتکگیں ادا بازیں تعدادی ءَ گاڑی ما سوراپی ڈن ءَ جمع آں۔ و بیائے ما جست کنیں ہما گاڑی والاہاں کہ آہانی رجسٹر چہ وڑ بوگا ایں، ہما کمیٹی ءِ سروک استاں، آہاں ہم جست کناں کہ اشانی طرز و طریقہ چہ وڑا ایں۔ واجہ مرچی ادا گاڑی کہ سجا ادا جمع بوتگاں و رجسٹر بوگا ایں۔ نوں تئی خیال ءَ اے رجسٹر جوانیں وڑے بوگا ایں و ادا 500 کلدار ہر گاڑی ءَ گرگا ہاں۔ اے 500 دیگا شما وش ئے یا کہ شما پہ زبردستی گرگ بوگا ایں؟ جی نا واجہ، الحمدللہ رب العالمین، بسم اللہ الرحمن الرحیم۔ ما رحمت غلام ءِ شکریہ ادا کنیں کہ مارا مرچی چار گپ ءِ جنگ ءِ موقع داتا۔ اے باز شریں چیزے، اے 500 کلدار ما وتی خوشی ءِ گوما دیگا ہاں۔ اور اے آہانی حقیں کمیٹی جو بنتا، اے کمیٹی ءِ واسطہ ما باز جہد کتا اور اے کمیٹی بنتا، ما مطمئن گوں اے کمیٹی ءَ کہ مرچی سجیں گاڑی بلکہ زامران ءِ نہ، بلیدہ ءِ، بلیدہ ءِ گاڑی آورتگاں اور سوراپی ڈنا جمع کتگاں اور درہائینانی چھان بین بوگا اور درہائینانی چھان بین بیت انشاءاللہ۔ تا باندا بیگاہ 5 بجا ما چاراں کہ چچو گاڑی مئے بلیدہ جمع بی، چچو بلیدہ ءِ مردمانی اور چچو جگاڑاں، جگاڑ انشاءاللہ درا کشگ باں۔ ما اے چیزا باز وشاں۔ اور اے شریں کارے بوگا ایں، ہمیشہ اے وڑ بی بی، بایدیں ما سک وش اے چیزے واسطہ۔ واجہ تو مرچی مارا بگوش کہ ادا بلیدہ ءِ سجیں گاڑی اتکگ ادا جمع پہ رجسٹر کنگ ءِ واسطہ۔ نوں شمئے دل ءَ اے یک مطمئنیں وڑا رجسٹر بوگا ایں، شما ایشی چی مطمئن ئے؟ السلام علیکم، بس ہمیش کہ ہاں، انشاءاللہ، ہاں، ہمیں کوشش سوچتگ کہ یعنی پارٹی ءَ کہ ادا بیاں گاڑی ادا جمع بباں۔ او چیا چی کہ باریں، او باقی چہ مطمئن طریقہ ایش کہ آ ما ہرچی کہ کتا، شما مان کتا، در کتا، مان کتا، در کتا، ہچ مسئلہ حل نہ بوتا۔ نوں ایشاں ادا آورتا، اے وجہ کہ ادا مئے مسئلہ بلکہ ممکن ہے کہ یعنی انشاءاللہ ما کوشش کنیں کہ مسئلہ یعنی مئے مسئلہ حل بی بی۔ واجہ شمئے ذہن ءَ دگہ چوشیں مشورے است کہ کمیٹی شما دیگ لوٹے کہ کمیٹی وتی طریقہ کارا یا کہ اے وڑا بکن، چوشیں مشورے شمئے ذہن ءَ است؟ مئے ذہن ءَ دگہ چی مشورہ نہیں، بلے چی کمیٹی یک ما ریکویسٹ کنی، ما پیریں مردمی ہوں۔ آ اے ریکویسٹ کنی کہ یعنی وتی وت ما وتیں جنگ و جڑ و جیڑہ ایشی ءَ را ختم بکناں۔ بلیدہ توکا یعنی وڑی مسئلہ، چونکہ ساری ءَ مئے مسئلہ ہمیں وجہ چی نہ ٹہتا۔ جی۔ پرچہ کہ آنی ہمیں جنگ و یکے گوشتا منی کم آں، یکے گوشتا منی گیش آں، یکے گوشتا منی وڑی، یکے گوشتا وڑی۔ مئے یعنی اے مسئلہ باید ہمیش کہ آ وتی ختم بکن، چمدہ چی دپنی بکن، ختم بکن۔ واجہ مرچی کہ ادا گاڑی شما لوٹائینتگاں، ایشاں رجسٹر کنگا ئے۔ شمئے ہیال ءَ اے رجسٹر جوانیں وڑے بوگا ایں و اے گاڑی والا شمئے اے کار ءَ چی مطمئن آں؟ اے واجہ چونکہ مرچی رجسٹریشن مئے ہمے واسطہ مئے مارا کنگ ضرورت پڑتا، چہ کہ ساری ءَ ما لسٹ داتا و ساری لسٹ ءِ سرا مردمانا ٹرپ ءَ موقع نہ رستا و چیا کہ آ نام اشکیں نام بوتگاں، مردمانی گاڑیانی نام مان نہ بوتگاں، اشکیں نام بوتگاں۔ چہ ہمے جنجالانی وجہ مرچی ما نوکیں لسٹ ءِ نیمگا اتکگاں۔ نوکیں لسٹ ءِ طریقہ مئے ایش کہ ما بغیر گاڑی ءِ موجودگی ءَ وتی لسٹ ءَ نہ بنائیناں اور گاڑیانی انجن و چیسس فریم نمبر ءَ چیک کناں اور مارا امید ایں کہ مئے نوکیں لسٹ انشاءاللہ شریں اندازہ ءَ در کیت اور درستاناں انشاءاللہ آناں ٹرپ ءِ موقع ہم رسی۔ مئے کوشش ہمش ایں کس اے رجسٹریشن ءِ توکا پشت مہ کپی۔ تا باندا تک اشی انگا ڈیٹ ایں آخری بیگاہ 5 بجہ، باندا تے دیم اے عمل انشاءاللہ ما بند کناں۔ مرچی اے گاڑی کہ اتکگاں، شما اندازہ تقریباً چچو گاڑیاں؟ مرچی اے کہ گاڑی اتکگاں، جہاں تک مئے اندازہ خیال ایں، 600 700 گاڑی برز مرچی نیاتکا۔ اور جہاں تک مئے خیال ایں، مئے پوریں لسٹ کا کامل بی 1200 1500 برز انشاءاللہ نبی۔ اچھا، ما یک دو جست کو اوشے کہ مثال ادا مارا 500 روپی زر گرگا ایں، اے 500 روپی یعنی کہ کجا خرچ بوگا ایں؟ اے 500 کلدار ما گاڑی والانی سر پیس ایر کتا، چیا کہ گاڑی والانی ہمے ورگ انتظام ہم کنا، چیا کہ مارا یک و دو روچ اے گاڑی ہمدا ایر کنگیاں۔ اے مردمانی ورگ انتظام، شانی اخراجات، اور ما کمیٹی دفتر ہم جوڑ کتا، دفتر توکا مارا لیپ ٹاپ ضرورت ایں، چیا کہ کمیٹی کاراں گاڑی والانی درو وب بکاں، آئی توکا لیپ ٹاپ اور اے دگہ چیزانی فوٹو کاپی ایشانی ضرورت بی۔ اے زر را ما ہمودا گاڑی والانی واسطہ خرچ کناں اور کجام گاڑی والا را انشاءاللہ مشکلات دیما ہات، کجام صورتا آ مئے کمیٹی دفتر بیت، انشاءاللہ آئی اودا مسئلہ حل بی۔ اچھا، شما نوں ڈنی گاڑیاں چے وڑ زانت کنے کہ جیسا کہ منا گاڑی گوں، من جندے نہ ڈنی، شما ایشی چہ وڑا درگیت کنے؟ ایشی اش کہ فی الحال انو ایر ما آئی درگیجگ کمو مئے واسطہ مشکل بی، چہ کہ ما آئی انو در بگیجاں ادا مئے سرا گیشتر خطرات بی۔ اور آئی انشاءاللہ مئے ہر یک علاقہ یک کمیٹیانی ممبر ہستاں، پنچ پنچ شش شش ممبر مارا ہستیں، اور ما اشانی رجسٹریشن فارم انشاءاللہ دست گراں، آنی اصل تصاویر آنی سر لگتا۔ اور آہاں پدا ما علاقانی ممبراں لوٹائیناں، چہ ممبر ہٹ کے دگہ چار پنچ مردم ما لوٹائیناں تاکہ آہانی چھان بین پدا ہمودا بکناں۔ اچھا، انوں کہ سہ شنبے پیداکیں، گڑا ایشی شما گیپ دیگا کہ چیزے مردم نام شما داتا آ وتی ٹرپ آ جاں؟ ایشی ما گیپ نہ دیگا، اے ہما پیسری لسٹ کہ ہستیں، اے چہ ہما اولی لسٹ اولی نوبت شروع بی، اور اولی نوبت گاڑیاں انشاءاللہ ما ساریا رجسٹر کنن، ساریا کشن اش تاکہ آئی سہ شنبے پشت مہ کپاں۔ انوں کہ شما اے درساں کہ رجسٹر کنے، وتی کرا ایر کنے، اے سہ شنبے کہ پیداکیں، ایشی نا آؤکیں نا گڑا ہمے مردم پہ درکاں رواں؟ آؤکیں انشاءاللہ ہمے مردم اے 300 و ایک رواں ایشان توکا مئے کرا آنی ریکارڈ بی۔ آؤکیں سہ شنبے انشاءاللہ کہ ما پدا چاراں کہ پیسری نوبت مئے کجام طریقہ بوتگاں، ما پدا ہما مردماں چی لسٹا چی زوراں کناں، ہما ترتیب راہ اشتیاں۔ نو شمئے خیالا گاڑی والا جس کہ ہرچی ہستن ڈرائیور حضراتاں، اے شمئے گونا شریں وڑیا تاوان کنگا، ہمراہداری کنگا ہاں؟ جی ہاں، فی الحال مرچی جوانیں اندازے ڈرائیور ہم مئے گون تاوان کتا اور بازیں گاڑی نشاندہی ہم آہاں کتا، گاڑی والا وت ہم کتا کہ مردم ڈنی گاڑیاں آرتگاں ادا موجود ہیں، بلے فی الحال آہاں ما نظر چیرا کتا تنتی نہ کشتگا۔ گڈ سرا بارڈر ٹریڈ کمیٹی بلیدہ زامران سروکاں گوشتگ کہ مئے جہد ہمش انت کہ ما یک صاف و شفافیں لسٹے جوڑ بکناں تاکہ ہر مردمارا ٹرپ جنگ ء موقع برسیت۔